مہربانی سئیں۔ شیشے کوں پتھر نال ٹھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدئی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ مہربانی سئیں۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے، ہݨ ݙیکھ گھدئی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ مہربانی سئیں، مہربانی، مہربانی۔ تیں کائنی ݙٹھے ڄبھیں تے مقراض چلیندے، توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ ہتھ گھت کے گریبان کوں حق گھنسوں اساں ہݨ، ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ مہربانی سئیں۔ اور اے شہر ہے گنگ دام تاں بے حسیں دا ٹھکاݨا، اے شہر ہے گنگ دام تاں بے حسیں دا ٹھکاݨا، بے سود انہیں لوکیں کوں جڳاوݨ دا نتیجہ۔ یوسف او ہتھوں لوݨ دے ٻک ٻرکی ڳیا ہے، اے نکھتھے اوکوں زخم ݙکھاوݨ دا نتیجہ۔ مہربانی سئیں، مہربانی۔ شیشے کوں پتھر نال ٹھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ اور تیݙے خنجر دی جئیں وقت تریہہ مر ونڄے، میݙے خوابیں اتیں خاک پاتی ونڄی۔ اپݨے ٻالیں کوں بکھا سما گھنساں میں، توں وی مریں تاں دولت کوں چاتی ونڄی۔ مہربانی سئیں، مہربانی۔ زندگی یار نظردی پئی ہئی، غم وچ تار نظردی پئی ہئی۔ بس کہیں چیہہ تیں چاتے ڳئے ہیں، واضح ہار نظردی پئی ہئی۔ بس آخری غزل دے چند شعر۔ تھی ڳئن میݙے خواب سوا کینجھی لڳی ہے، اے دوست میکوں تیݙی دعا کینجھی لڳی ہے۔ تھی ڳئن میݙے خواب سوا کینجھی لڳی ہے، اے دوست میکوں تیݙی دعا کینجھی لڳی ہے۔ ہک لحظہ ہٹائے چہرے توں اوں چنری دا پلو، آ ݙیکھ میݙے ہاں کوں ہوا کینجھی لڳی ہے۔ مہربانی۔ ہک لحظہ ہٹائے چہرے توں اوں چنری دا پلو، آ ݙیکھ میݙے ہاں کوں ہوا کینجھی لڳی ہے۔ اور کیا پچھدیں کیویں بھوڳ کے آئے ٻیٹھے ہیں ربا، کیا پچھدیں کیویں بھوڳ کے آئے ٻیٹھے ہیں ربا، کیا آکھوں حیاتی دی سزا کینجھی لڳی ہے۔ خود آپ خدا حشر دے ݙینہہ واضح کریسی، کربل دے مسافر دی وفا کینجھی لڳی ہے۔ مہربانی سئیں۔ خود آپ خدا حشر دے ݙینہہ واضح کریسی، کربل دے مسافر دی وفا کینجھی لڳی ہے۔ مدت توں ملئیں حال تاں ݙے جان دا ٹوٹا، ہاں سوڑ وچھوڑے دی بلا کینجھی لڳی ہے۔ مہربانی سئیں، مہربانی۔ مدت توں ملئیں، مہربانی ساحل صاحب۔ مدت توں ملئیں حال تاں ݙے جان دا ٹوٹا، ہاں سوڑ وچھوڑے دی بلا کینجھی لڳی ہے۔ چل پئی جے کتھئیں ڳالھ تاں ہر ڳالھ ݙسیساں، توں کیویں لڳئیں تیݙی سخا کینجھی لڳی ہے۔ اور یوسف میں جیکوں ݙیکھ کے ساہ گھنداں میݙے توں، پئے پچھدا میݙی فوٹو ݙسا کینجھی لڳی ہے۔ مہربانی سئیں، شکریہ۔